ابا ہولے ہولے، لنگ ݙکھدن ابا، لنگ ݙکھدن، گرمیاں، گرمیاں۔ ابا او ݙو ملازم جیڑھے ڳئے نا نویں، انہاں پتہ شتہ کر، کم کرݨا پن، کیا کرݨا پن۔ منشی نال تھی ونڄ، انہاں پتہ کر، گاہ دا کم، گاہ تھیندا پئے، کائنا گاہ کپیندا پئے، کیا تھیندا پئے، بول ہوندا پئے۔ سائیں، میں پتہ کریندا۔ اٹھی ونڄ، اٹھی ونڄ، پتہ کر، گرمی ہے، درد۔ اوتائی کھاݨی ݙے، مائی دی خدمت کر، کر مائی۔ او دا تینوں کیا کرے، اے سی بلا کر جو بلا بھائی۔ میری تنخواہ ݙے چا، میں ویندا تیری تنخواہ ݙے، پتہ کر، منشی پتہ کر، ملازم پتہ کر۔ خراب تھی میں رکدا وئی سارا ݙینہہ کما پے، سارے چمچہ گیری کرݨا ودے نا نہیں۔ پتہ کر پتر، پتہ کر۔ منشی کوں پچھ، منشی کوں پچھ کتھاں ہن چھوہر۔ تباہ کیتی میں، تباہ کیتی، خراب نا۔ کم نہ کرے۔ جلدی میل۔ کیا کرے توں، کیا کرے؟ مال کوں کھل بھوسا لڳا وا، جلدی کر، ٹائم نہ پائے۔ کم کر ہوئے۔ چل بھائی نا۔ جلدی کر، جلدی کر، بھوسا میل۔ ہاں، ٻکریاں تے رکھیاں کھڑین، کیڑیاں بھکھ کے مر جاوݨے نو گاں کھوائی نہ۔ ہاں، دنیا نا۔ توں کیا بڑا سر کھا، نکل ویندا۔ ونڄ منشی پئے، ونڄ۔ نکل کم کرو، کم، ونڄ نکل۔ بڑا خراب، نکل ویندا۔ سارے اترے چھوڑ چھوڑ۔ آدھا چلو۔ توں کیا کرنا روز میں؟ آئے تو کم کرو جا۔ آدھا کیا ہے؟ کیا ہے؟ کیوں بھڑے پئے ہو؟ ارے، مال تیرا پھردا نہ رہے توں۔ اے گرمی دے وچ کم کرو، مال کرو، مال کرو۔ کیا کرنا ہوندے بھائی؟ پھر وہ پالے صاحب لوگ کیا نواں کودا ہے کیوں؟ ادا او تے کو بھیجے ہو کہ دیکھو۔ ادا منڈے کنے نہ بھیجا کر، منشی آیا تھا، کیوں آیا تھا؟ باقی منڈے کنے بھائی جنگ نہ تھا۔ مطلب جنگ بنو تے بابا بنو جرا کو کرو۔ ہاں، اوندے پچھے پچھے۔ بھوسا مل کے بعد ہاں، ملے پئے۔ ہاں، کپ کے بعد ہاں، بھرے پئے۔ اچھا، سو جلو گودے دو۔ ہاں۔ گودا پیسہ دے۔ اچھا۔ اندر والا بہت چا، جیڑھی ڳالھ ہے۔ منشی والا بھائی صاحب۔ اب آ ڳئی۔ ابا میں تاں تے آکھݨ نہیں ݙیندے۔ اچھا۔ کیا آکھدے؟ میݙے نال ہتھ پھرݨ اندر۔ منشی دی مجرا کم لا، منشی کتھاں ہے؟ منشی کوں سݙ۔ منشی کوں سݙ، گودا سݙا پئے۔ منشی، گودا سݙیندا پئے۔ ٻیلی وی سݙیا توں ہے۔ ٹورا، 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 گودا ٹورا۔ گودا میں۔ نواں گودا کیویں؟ گودا میں نے پکڑ۔ السلام علیکم۔ اے نوکر تیرا شکایت لئی پیا گودا۔ ادا، ادا، اے چپل نہ بھیجا کر۔ گودا، ایک مزدوری کرنی ہے۔ راستے کوں تمیز کرنی، تمیز۔ بھائی جان، بھائی جان، سویل دی کھال سٹی نے۔ ہاں جی، بھائی، کم کرے کہنا۔ میں تو کیا بس تھوڑا جیہا کم کرݨا، ایک پہوڑا پیا بݨدا، فصل جاتے۔ اچھا با۔ ٻکری کھولی ودا۔ اچھا با۔ ادا سا کم کرݨا، گرمی دے، کم کرو، بال کرو، بال گرمی دے پیچھے۔ کئی دفعہ پریشان کیتا کر۔ او ملازم ہے، مزدور ہے، نہیں برداشت کرݨا۔ ابا کم کرو، میرا پتر کم کرو، چھوڑو۔ ابا اے کار دا کم نہیں، اے کریسی۔ اے کار صفائی اے کریسی۔ تساں مال دی کیتی کرو پتر۔ منشی ابا، ابا توں اے کار، تساں مہربانی کرو، کم کرو میرا پتر، اے کم گاہ دی کرو۔ ہک تغاری سویل دی ملی نے، ہک دی ہک تغاری۔ ہک دی ہک تغاری۔ اپݨا کم کیتا کر۔ پتہ میں نے بڑا کم سکھاڑیا۔ منشی توں انہاں کم تے کھڑا بابا، اے بندے اچھے ݙسدے پئے۔ اے بندے اچھے۔ منشی، سدھا دیوان، منشی سدھا کر کے۔ میں ݙیندا ہی۔ ہاں، ایک ݙیکھ آج۔ ہاں، اے ݙوہڑے سݨوے سائیں۔ اڳے ہک واری سݨایا وی۔ بس، ݙول۔ وݙی اوکھی مزدوری ہے، وݙی مزدوری۔ ہاں، کپے نے، وݙے کھودے نہیں۔ کم دا پتہ نہیں، کھودے، کھودے۔ او تجھے لگا کپا۔ دس نہیں کوئی نہیں۔ تم سو۔ گانا سݨا اڄ میں۔ اڄ تو بڑے گندے ہیں۔ کم شام نہیں سکنا۔ ہاں، بہت، بہت۔ اڄ۔ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ پوریاں پوریاں زلفاں اختر نیلی ڈھولا۔ میکوں آپ جو لڳدی ٻہوں تبدیلی ڈھولا۔ ٻہوں تھولا تھولا پا، ہک جن کوں نہ شرما۔ اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ چھوڑ، میکوں گاݨے سݨا۔ انہاں دے کپاں دے گودا نہیں۔ کیا؟ اے خیر، موڈ ٹھیک ہے؟ اڄ موڈ ٹھیک ہے، اڄ استاد گانا سݨایا تے دل پیا۔ ہاں۔ ہاں۔ والاں تے پھلیاں، شالاں تے پھلیاں، پھلیاں میں سانولا تیݙے ناں تے۔ ہارے چلے ساݙے ہاں تے۔ منشی نے تو کام ٹھیک ہے کیا؟ اے میں تاں کیا آکھیا ہا؟ میں تاں کیا آکھیا، صحیح آکھیا۔ ٹھیک ہے، شروع کرو۔ گودا ہݨ انہیں کوں کیتے جو تھیں منجے تے۔ اچھا۔ بس گودا کھا، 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 کھا۔ اے بس، اے میں تاں کوئی اے تنخواہ گھنݨ والی ڳالھ ہے۔ اے تنخواہ گھنݨ والی ڳالھ ہے۔ کھڑو، کھڑو، کھڑو۔ سمجھا، اے سارا دماغ بندے دا۔ بڑی اچھی ڳالھ ہے۔ بھیا، اے ساݙا پیو ݙاݙے دا ملازم ہے، اے کوڑ نہیں مرنا۔ شالا پیو ݙاݙے دا نہ ہووی۔ اے کھڑ گودے دے سامݨے تھیندا پئی۔ سمجھدا پیا، اے بڑا اچھا ڳالھ ہے۔ ادھر اے کم چور ہن، اے اگر کم کرن نا، گھر دے کم کرن۔ کم کرن، نوکر نہ کرنا۔ میں حساب کروں، پیسے نہیں۔ نہیں، کتنی جلدی حساب کتاب نہیں کرن۔ حساب کرو بھائی، چھٹی ݙیو، بس۔ مہربانی۔ آج سے بھی کا کنڈل ہے، بولا۔ اچھا بندہ ہے، بڑا۔ چلو بابا، ادھر آؤ۔ میں گودا کھا کے پہلے ہوں۔ نہ، نہ، بابا، بابا۔ میں گودا کھا کے پہلے ہوں۔ چل، چل، غلط کہہ رہے، چلو۔ منشی نو کہنا۔ منشی نو کہہ کے جلدی پہنچ۔ ادا ساندے پائے۔ منشی نو کہہ کے منشی۔ دفتر پہنچائے لوگ جلدی۔ اے تے بے تنخواہ، اے گھندے روز آندے، 500 خرچہ جی۔ اے کم تے نہیں، اے کم اپݨے علاقے نہ کرے نا ابا۔ اچھا، وہ لوگ چھٹی دے رہے، حساب کر۔ اے حساب کر۔ اے بیکار ہے، اے ختم ہے، لگڑی ہے، اے ختم ہے، بیکار ہے۔ بھائی، چنڳے ملازم کولوں آ۔ اچھا۔ چنڳے ملازم کولوں آ۔ اچھا، ٹھیک ہے، ولا ویندے۔ چل، انہیں نال ٹھنڈے تے حساب کر۔ اے سی چلاؤ، گرمی ہے۔ وے گودا مہربانی کر۔ ابا میری کم نہیں کیتا۔ وے کھاتا کھا جا رہے، کھا۔ میری ڳالھ کوں سݨو، تب چھٹی ہے، بالکل ختم، سمجھو کینسل۔ مہربانی۔ نہ، بالکل ختم، میں نہیں برداشت کرنا، ایک منٹ۔ میرا مال مر ڳئے، بھکھ کے میرا ٻکرا مر ڳئے، ٻکرا میرا مر ڳئے۔ نہیں، قربانی میں بالکل ہٹ، میں منشی ہو جا۔ مہربانی کر۔ ونڄو، ونڄو۔ توں چپ کر، تیری وجہ سے۔ لکڑ چاوے، لکڑ چاوے۔ لکڑ چاوے۔ میں آپ اٹھائنے واسطے۔ میں روانہ کر۔ میں آپ اٹھی آیا۔ چل ادھر، بالکل بھجا۔ میکوں دروازہ ٹپا ݙینا۔ کم چور ہے نا۔ اوئے خدا برباد کری، میں لاکھ پیو دا کم کرا نہیں تباہ کی نہیں۔ خدا برباد۔ اوئے دا بلاوا۔ اوئے بلے تو دادے بابے دا نوکر، خدا برباد کری منڈا۔ پوری نہ پوری۔ اے اللہ، اے کرسی۔ خدا تباہ کرے۔ اے شالا ملازم ہے، صحیح نا دا؟ پتہ کیا تھا؟ او ساݙی بے روزگاری کیتی ہے۔ او پیو دا لیندا پیا توں نوکر۔ او یار، توں ونڄ ہݨ کم اپݨا ونڄ کر، ونڄ۔ ونڄ، ونڄ، ونڄ۔ پکڑا، پکڑا۔ اے کم دے چور ہن، کم بیکار ہن۔ ہݨ نویں کار کیتی ہے، تاں ایدا صفائی کیتی نے، اے خراب تھی ڳئی، ݙیکھو سہی۔ گھر دی صفائی کائنی، مال دی کوئی کم کائنی، اے کم چور ہن۔ اے کم کرن اپݨے وطن دے کم تھوڑے ہن۔ او تاں بھڄا آیا۔ بھڄا آیا؟ ہاں۔ چنڳا کیتی ابا۔ ہݨ صفائی کر۔ اللہ چیک چھڑوائیے۔ توں ہݨ کلہا بچ ڳئی، ہݨ تہاݙی دکان دے اتھاں ہݨ پورے گھر دا کلہا بچ ڳئی۔ اے صفائیاں، اے ہݨ تو کتنی نظر ہے۔ منٹ لا، جلو کم دے تو چاہ پیوݨ۔ یا، جلدا پیا، ہک منٹ کیا ݙیکھو با۔ یا، بس صفا کر، جلو تیرے چاہ پیوݨی ہے۔ فون دا کھڑے اتھاں۔ منٹ لاؤ۔ موٹر صفائی تھئی کھڑی ہے۔ ہاں، موٹر دا تیل پاݨی پورا کر۔ توں پوڑا چا، توں بکری پھیک۔ اے ݙیکھ، ٹائر دھوتے پن جاندے۔ تیکوں میں کل توں سمجھائے، تیکوں روز سمجھائے۔ تیکوں میں کہ کار دے بالکل ٹائر کلیئر۔ اے ہݨ کیتی ہے 20 لکھ روپے دی۔ ہݨ صفائی تے کتنی ہے کہ کپڑا مار۔ کپڑا مار، مار، تے توجہ ݙتی کر۔ جلدی کر۔ جلو پیا تیرے چاہ پی لینا ہوتا۔ بوتل پینی، سدا پی وی۔ اے سی چلݨا ہے۔ روٹی کھاوݨی، روٹی کھاوݨی، روٹی۔ فجروں کی ملی ہے کوئی روٹی؟ اوئے، منشی کتھاں ہے؟ تے یار، جلدی کر، منشی کوں مسئلہ ہے، منشی، ایکوں روٹی کر وی ݙتی ہے با۔ روٹی ݙتی نہیں۔ فجروں کی میں ݙٹھی کائے نہیں، فجروں کی۔ اب اللہ دی دفتر لاتی ہے، روٹی کیوں نہیں کھادی؟ لاتی تے شے کن سی۔ اچھا، خیر، منشی، روٹی کوں بابا 12 بجے رہی ٹائم ݙے ݙتی کر، منشی۔ چل بابا، گاڑی صفا مکمل کر ڳئے۔ تیکوں روٹی ڈیلی ملسی پتر۔ منشی کوں بھل ڳیو سی ڳالھ۔ ٹھیک ہے؟ او کجھ میکوں مار گھتے۔ بیٹا، تیکوں جو روٹی کھانا، میں کھانا۔ چلو۔ پہلے ہوٹل توں وی آئی پی روٹی کھا۔ ہاں۔ مطلب، چاہے صفائی کیتی کر۔ منشی، ابا کم دی میں لڳ ڳیا ہݨ۔ اے سارے کم کلیئر کر۔ میرے دوست فون کیتی پر میں ݙیرے ویندا پیا۔ ولا ملدے ہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سارے کم کمپلیٹ ہو۔ ٹھیک ہے۔